بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعين به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أما بعد، بردوامين لخصمتنا لرا فكردني كتابي آداب طلب العلم. مؤلف كتاب لبابي نويما باسكتين فرمي استئذان الوالدين في الرحلة. وكل درس رابردوا أما جمان بيكرد ديال رحلة وكوش كردن وسفر كردن بو طلب علم لم سردمي نوعا ما كم وبوا زوزور كم وبوا اويش هو كار زور بو اوي كوا طالب علم لم سردمي نتواني كوچ بکە لە وڵاتێکەوە بچێ بۆ وڵاتێکی تر، لە شارێکەوە بچێ بۆ شارێکی تر بۆ ئەوەی کەوا تەڵەبی علم بکە. ئەویش لەبەرەوەی کەوا جۆرێک لە مەشەقەت و ناڕەحەتی دروست بووە بۆ هەموو کەسێک لە ڕۆژگاری ئەمڕۆیە لە بەڕێوە بردن و مەسئولیەت و بەرپرسێرەتی سەبارەت بەو کەسانی کەوا لە ژێردەسیان بەتایبەت ئینسانە گەرخا و خێزانی هەبێ، یعنی جۆرێک لە جۆرەکان مەحاڵە کە بتوانێ سەفەر بکات لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی 2 ساڵ 3 ساڵ بمێنێتەوە ماڵ و منداڵ و کەسوکاری بەجێ بێڵێ بەبێ ئەوەی کەوا مەستەرێک و سەرچاوەیەک نەبێ بۆ بژێوی ژیانی ئەو خێزانە. بەڵام دیارە لەبری ئەوە خوای گەورە و میهرەبان ڕەحمی کردووە تەعویز کراوەتەوە بۆی کەوا ئەسالیب و وەسائل و ئامڕازەکانی بەدەستهێنانی زانستی شەرعی ئاسانتر بووە، وەکو سەردەمانی پێشوونە بووە. تەکنەلۆژیا و ئەنتەرنێت و تۆڕە کۆمەڵایەتەکان ئاسانکاری زۆریان کردووە کە کەسێک لە ماڵی خۆیان دابنیشە بۆ نمێستە دانیشتوین کەسانێک هەن لە دەرەوەی وڵاتیشن کە بۆیان ناگونجێت کە سەفەر بکەن، لە ماڵی خۆیان دانیشتووە تەڵەبی عیلمەکە و گوێ لەوانە شەرعەکان ئەگرێ، ئافرەتێکە بۆ خۆی لە ماڵی خۆیان دانیشتووە و گوێ لەوانە شەرعەکان ئەگرێ و ئەو دەرسانی کە پێویستە فێر بێت بۆ ئەوەی کەوا لە علومی شەرعی تێبگا بە ئاسانی دەچێتە ناو ماڵەوە. ئەفەرمێ ئیستئذان الوالدین فی الرحلة، باس لەوەکە کە ئایا پێویستەکە کەسێک ئەگەر سەفەری کرد فەرەزەن بۆن لە شارێکەوە چوو بۆ شارێکی تر بۆ تەڵەبی علم پرس بە دایک و باوکی بکە، ڕەزامەندی دایک و باوک لەسەر ئەو عیلمە هەبێیان نا. دیارە علومی شەرعی بە شێوەیەکی گشتی دوو بەشن، هەندێک علوممان هەیە چێتە بابی فەرزی عینەوە، هەندێکمان هەیە چێتە بابی فەرزی کیفایەوە. باشە برا، علومەکان بە شێوەیەکی گشتیەکن لەم دوانە، یا فەرزی عینن یا فەرزی کیفایەن. فەرزی عین ئەوەیە کە هەموو تاکێک دەبێ فێر بێت، هەموو تاکێک دەبێ چی بکە؟ فێر بێت. بەڵام بە پێچەوانی فەرزی عینەوە کە ئیذا قام به البعض سقط عن الباقین، ئەگەر هەندێک پێی هەستن لەسەر ئەو کانی کەلاچێ. لەو عیلمانەی کە فەرزی عینن بۆ نمونە عەقیدە و بیر و باوەڕ، هەندێک لەو بابەتە فقیانەی کەوا دووبارە بنەوە وەکو نوێژکردن و دەست نوێژکردن و چەند بابەتێکی تری فقی، ئەمانە بە شێوەیەکی گشتی چین لە فەرزی عینن. ئەمما هەندێک علوم هەیە لە فەرزی کیفایەن بۆنە علمی تەجوید، علومی ئالە، ئەم عیلمانە فەرزی کیفایەن. بۆیە ئەگەر دایک و باوچێک ڕوخسەت و ئیزنی نەدا بۆی کە ئینسان فێری عیلمێک بێ کە فەرزی عینە، ئەو وەختە ئەو لە نێوان دوو اختیارایە، یا نابێ فێری ئەو عیلمە شەرعیە بێ کە واجب و فەرزە لەسەری، یا ئەوەتە دەبێت چی بکە؟ بگوێ دایک و باوکی نەکە. لێرەیە فەرزە عینەکە لە پێشترە، گرنگترە لە چی؟ لە بەقسەکردنی دایک و باوک، چونکە لا طاعة لمخلوق في معصية الخالق. ئەمما ئەگەر فەرزی کیفایە بوو ئەوە نەخێر، ئیستئذان و ڕوخسەت و ئیزنی دایک و باوک لە پێش فێربوونی ئەو عیلمەیە، چونکە دایک و باوک وەختێک کە
فەرمان بە یەکێک لە ئەولادەکانیەکە بۆ دوو هۆکارە. هۆکارێکیانەوەی کە پێویستی پێێتی، پێویستی بۆ منداڵێتی لای بێت، بۆ کوڕێتی لای بێت، خزمەتی بکە، ئەو وەختە ئەویانە پێشترە. نەوعی دووهەم ترسێتی لە مستەقبەل و داهاتووی ئەو منداڵە، جارە پێویستی پێ نییە، بەڵام ئەترسێ وەزع ئەبینێ، فیتنە و ئاشوب و ئاژا و شەڕ و مەشاکل دەبینێ، لە وەختەیە ڕێگری دەکا. بەڵێ. قال ابن هانئ النسابوري: سمعت أبا عبد الله وسئل عن الرجل يستأذن والديه في الخروج في طلب الحديث وفيما ينفعه. برسالي ليكرا سبارد بياوك كي طلب علمك آية رخصت لديك بابشي ورقري عنا. قال: إن كان في طلب العلم فلا أرى بها بأسا إن لم يستأمرهما في طلب العلم وما ينفعه. أفرمي ئەگەر بێت و طلب علم بکە ئاساییە کێشەیتیانی، ئەگەر پرسیان پێ نەکات و طلب علم بکە، بەڵام وەکو باسمان کرد مەبەستی لە کام علمە ئەو علمێکەوە فەرزی عینە. وقال المروذي لأبي عبد الله: الرجل يطلب العلم ويستأذن والدته فتأذن له وهو يعلم أن لا مقام أحب إليها. قال: إن كان جاهلا لا يدري كيف يطلق ولا يصلي فطلب العلم أحب إليه، وإن كان قد عرف فالمقام عليها أحب إليه. وكو باس ما كرا فرمي أقر طلبي علمي فرض عين به، أفرمي طلبي علم كام لا خوش بيسترا. أفرمي أما أقر بيتو فرض كفاية به أو ما نولا إدايكو باوك، وكو بيغمر عليه الصلاة والسلام بكابراي فرمو صحابيك فرمي أما جهاد كم فرمي أحي والداك دايكو باوك زندون فرمي بالا. قال: ففيهما فجاهد. أو برو خزمتي أوان بك وجهاد ديار أم جهادي كبيغمر كريتي عليه الصلاة والسلام جهادي تشيبوا، جهادي دفع نبو، جهادي دفع أو فرض عينه باشا برا. وروى الخلال عن الإمام أحمد أن رجلا سأله: إني أطلب العلم وإن أمي تمنعني من ذلك، تريد حتى أشتغل في التجارة. قال لي: دارها وأرضها ولا تدع الطلب. جاري واشي محالته هي بون دايكو باوكا كلن رول برو خريجي شكار بكاسبيه بكا تشي داو بسرما بري مزقوت ودرس خويندنوا برو دوعانا بيابكا. فرمي بقصي خوش أو أنا راضي أنا كاو بلا مازل تشينا يعني لطلب علم ناهينه بردوام بيلسري. وقال له رجل غريب عن بلده: طلب العلم أحب إليك أم أرجع إلى أمي؟ فقال: إذا كان طلب العلم مما لا بد أن تطلبه فلا بأس. همان ما نايبيا شوية كباس مانكر. وقال إسحاق بن إبراهيم: سألت أبا عبد الله الإمام أحمد عن الرجل يكون له أبوان موسران يريد أن يطلب الحديث ولا يأذنان. قال: يطلب منه بقدر ما ينفعه، العلم لا يعدله شيء. فرمي إذن نادا بويت فيريتي به علمي شرعي به لضمن علمي شرعي باسي جورك لعلمك علمي حديثة باشا برا دايكو باوكا كان يعني ويستوا ڕێگەیان نەداوە کە کوڕەکەیان لە شارێک بچێ بۆ شارێکی تر بۆی علم فێر بێ، علمی حەدیث وەرگرێ بە ڕیوایەتی خۆی. بۆیە ئیمامی ئەحمەدیش فەرموویەتی: يطلب منه بقدر ما ينفعه. ئەوانەی کە پێویستێتی لە علمی حەدیث با فێری بێت، چونکە علم هیچ شتێک بە هیچ شتێک بەراورد ناکرێ علم. وسئل النووي رحمه الله عن حج الرجل بغير إذن والديه، وهل يصح حجه والخروج في طلب العلم وهل يأثمان بمنعه؟ برسالي وانا كرت بياوك بإذن دايك باو كيف تبو حجكي تواوا يا بتشبو طلب علم آية قناه بار نابن أم دوانا بإذن دايك باو كان بتن. فقال لهما منعه دتوانا منعي بكن من حج التطوع ولا يأثمان بذلك. أقر حجك تيبيت حجك سنة به بيشتر حجي كرد به، وليس لهما منعه من الحج المفروض ويأثمان بمنعه. الله كابراوسي حجك حجي لسر فرس كراوة
وتوانا واستطاعشي هيك حجكا وأوندش تواني بو مالو منالو أو دايكو باو كش بجيبي الله يكوا بجيوي جيانيان وابكن كان دسي كز نبيت أو وقت بويان نية منعي أولاديان كان لو يكوا حجكات وقناه باربن وأم كرجنا بيتي بكا بخصيان بكا ومتى حج بغير إذنهما صح حجه مطلقا والله حجك شيء تواوا وإن كان عاصيا في التطوع وله السفر في طلب العلم بغير إذنهما طلب وسفر طلب علمش بهمان شودة وانت شبكة بإذن أوان سفر بك. وقال الخطيب البغدادي والطلب المفروض على كل مسلم إنما هو طلب العلم الذي لا يسع جهله فتجوز الرحلة بغير إذن الأبوين إذ لم يكن بالسلسري ككاري بيبكا أو كما علمي كفير بيت كاري بيكي وأن حديثك بستيام روك لبيغمر عليه الصلاة والسلام أم حديثته مفروضة لبري بكيت ومقررة لسنة كم حديثة بكي لبري كي وأنا 4 النووي مفروضة تسيبكي لبري بكي يكم حديث كلبري دكي مفروضة كاري بيبكيت أو واجبة نكرشتك بمستحبة. أفرمي أخي القارئ لسان حالي وأنا أسوق هذا الأدب أتمثل قول إبراهيم التيمي رحمه الله ما عرضت قولي على عملي إلا خشيت أن أكون مكذبا. مؤلف واضح يعني تواضعي خويتي دلي وقتي كمن أم اشتاند بو باسكم علم بيويستا علم عملي لقلابي كاربو علم بكيكي خويني دلي ترسم من خوم لما لو نبم كيسا من بيت الله إيش بعلمك من علمك ملابي وكاري بينكم لو أنا لساني حال موابلة كراسنكم لقلت يعني للتواضع ويتو أمبياوه. وأتمثل قول القحطاني في نونيته والله لولا علموا خبئ سريرتي لأبي السلام لأبى السلام علي من يلقاني والله لو علموا خبئ سريرتي لأبى السلام علي من يلقاني. أفرمي والله يا قربيان زانيا أمن نهيني كان متشتيا لقناه تاوان وشتي خرابة أو هركسي بين بقيشتها سلامي لي أنا كردم تجيب يعني تواضعا أم بيانا وهانوتوا وإلا ما أم علمانا قيشتون بو بلا برزانا إلا بو هو كارنا بكوا سر علانية يعني وكيكوا باشبرا أم بيانا كبلي علماء دقنو برز دبنو خواي قورو مهربان توفيقيانا دا إلا هو كارك له كارا كان أوي كوا لنهيني پنهانا كان عبادة بخواي قورو مهربانا كان. قال تعالى يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. خواي قورا فرمي ايواني كباورتاني هنا بوشتك با قصديلين بلام كردوي بيناكن براستي او گناهي شي گوريا لا يخوي پروردگار كاتي قسيك كان كاري بيناكن شتيك الين كردوي بيناكن. وهروها پیغمبر عليه الصلاة والسلام لفرمدي اشترا فرمي أفرمي پیغمبر خو عليه الصلاة والسلام لفرمدي كافرمي يصاح برجل يوم القيامة على رؤوس الخلائق بيدن الرجل قيامة برشاوي خلقه فيلقى في النار فريدنا أجريد وزخ فتندلق أقتاب بطنه كفريدنا دوزخ تبدو زخ قرمة أمر خلقاني زكية تقيو يتربي خلقاني كويتا بربيخوي فيدور بها كما يدور الحمار بالرحى فرمي جيري بسراكا شون جودري جيراكا أو هاو جيري بسراكا فيجتمع عليه أهل النار هندي خلق أي ناسن لي خربنو فيقولون يا فلان فيالن أي فلان كس أو تشي تبوا اللي هاتوا أليست كنت تأمرنا بالمعروف وتنهانا عن المنكر تو بيعيش باش بوي داعي بوي خلق تفير اشتباشا كرد
فەرمانە بە چاکا کرد و ڕێگری لە خراپا کرد. قال كنت آمركم بالمعروف ولا آتي وأنهاكم عن المنكر وآتي. من ڕاستە فەرمانم پێکردن بە چاکە بەس خۆم نەمەکرد، هەر بە قسام کرد، خۆم کردەوەم پێی ناکرد. کە کاتێکش دەموت ئەم خراپەیە مەکەن و ئەم گوناه و تاوانە بکەن من بۆ خۆم ئەنجام مەدا. سبحان الله. یعنی بان پشتی خۆی کردووە بەچی بە پردێک بەسەر دۆزەخە، فەرمان بەخڵە لەسەر ڕەنگە لەسەر قسەی ئەو خەڵک بگەڕێتەوە لە دۆزەق دەربازی بێ. یعنی بان پشتی وەکو پردێک لێکرێ بە بان پشتیە فڕێ خەڵکە چێ بۆ بەهەشت دوای خۆشەکەوێتە چێوە ئاگری دۆزەخە. وەکو مۆمێک چۆن ڕووناکیەدا بە چواردەور و پشتەکەی بەڵام لەسەر حسابی خۆی توێنێتەوە و ئینسانی ماندار نابێەوە ئەبێت. جبریل سەڵات و سەلامی خوای لەسەر بێ هەندێک کەسی بە پێغەمبەر نیشاندا عەلەیهی سەڵات و سەلام لە ئیسرا و میعراجە. پێغەمبەر فەرمێ عەلەیهی سەڵات و سەلام مررت بأقوام ليلة أسري بي مررت بأقوام برجال تقرض شفاههم بمقارض من النار. فرمي كسانكم بيني دموبليان بمقاش مقاشي آجرين داخ كرا وأجازرا. فقلت من هؤلاء يا جبريل؟ ثم نشن قال هؤلاء خطباء من أمتك. أمانة هندق لو تربيجة كاني أمتك يتون تربيجة يأمرون الناس بالمعروف ولا يأتونه وينهون الناس عن المنكر ويأتونه وهم يتلون الكتاب أفلا يعقلون. قصي باش بو خلق كان بلان بو خويا نايك رجلي لخرابا كان كشي خويا نجاميته ترخواي يقول بنام بدا مش لو النبين. وقال تعالى عن شعيب عليه السلام وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه. أمن نام بيت الرجليتان ليبكم لسرشتك كمن بخوم بيكم نابشتي لو جورا. وقال تعالى خذوا ما آتيناكم بقوة. قال مجاهد بقوة بعمل، يعني كردوي بيبكن أما خطاب لقلب بني إسرائيل وخطاب أبو عام. وقال تعالى ولكن كونوا ربانيين. ويقولون يفرموا الرباني بن إيوة يعني شيء. قال الأصمعي والإسماعيلي الرباني نسبة إلى الرب، نسبة إلى الرب أي الذي يقصد ما أمره الرب بقصده من العلم والعمل. علم عملي هبه كسي أو كسية ربانية، هر كسي علم عملي هبو بيكوا أو الربانية. بو إنسان أو أندي عملي دبي هبه نابي أو تقصي هبه دبي عملكي زاتر بلتي لقسكاني. وقال ثعلب قيل للعلماء ربانيون لأنهم يربون العلم أي يقومون به. وقال ابن الأعرابي لا يقال للعالم رباني حتى يكون عالما معلما عاملا أو كسائن جاد بيت عالمي رباني علمي بيا خلقي شفيرك خوشي كاري بيك. وقال تعالى والراسخون في العلم أواني الروشون لعلما شين معنا. قال ابن وهب قال مالك الراسخ العالم العامل أو الراسخ العلم أو تيجيشتو لعلم أو عالم بمعنى كلمة أو كسيكوا كار بعلمك دك. فإذا لم يعمل بعلمه فهو الذي يقال فيه نعوذ بالله من علم لا ينفع. نعوذ بالله من علم لا ينفع. هنا أقرين بخواي جورا لعلمك كسودي نبات سودي بخون نبي لو أنا برامر سودي لي ورقري بلام تو بيش هموش تيك مفروض أم علمي كوافيري بوي سودو قازانجكي بخوته به تو جارب بسي بهوي أو علمي كفيري بوي بسي تدوز أخوا أو سرقردانينيا خلق علم بوشي فيري به بوي لأقري دوزخ بيدر باز به دي تو أو علما جاري وها أو كسب بهوي فيربوني أو علم شرعي دستاقري دوز أخوا وابنا ما مده. أو نية بيغمري خواه صلى الله عليه وسلم كل سرتاي درسك شو باس ما كر أو حديثي كابو هرضا ورحمة خوالي بدي يرتو دفرمي سي طاقم هنكوا دوزخيان بي دا قرسي دا خكري يا كمتا يشك لو طاق ما نشين كابرايك كوا خوي فيري قرآن خوينير كردو خلق شي فير كردو باشا
خۆی فێری علمی شەرعی کردو و خەڵکیشی فێر کردووە بەڵام فایدەی لەچی بۆ خوای نەبووە لەبەر خاتری خوای نەبووە بەهۆی ئەوەوە فڕێدرێتە ئاگری دۆزەخەوە. وقال تعالى فنبذوه وراء ظهورهم قال مالك بن مغول تركوا العمل به. شو وقتك إنسان علم فريدات بشتي خويا قيمة وزن شيلانابه أو وقتك كردوي بيناكا يعني كاتك كردوي بيناكا أما السكاتي بعلمك شو علمك كتوزاني أما واجبه كاري بيه بقري تبو خد كاري بيناكي تو فريدات بشتي خوتو. وعن أبي برزة الأسلمي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن أربع: عن عمره فيما أفنى، وعن علمه فيما فعل، وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه، وعن جسمه فيما أبله. وقال حذيفة رضي الله عنه يا معشر القراء استقيموا فقد سبقتم سبقا بعيدا فإن أخذتم يمينا وشمالا لقد ضللتم ضلالا بعيدا. ومن بديع ما وقع في صحيح مسلم إسناد مسلسل بالعمل بما علم راوه. اشتكى لعلم حديثها بيوتري مسلسل قل ما على وصف أتى مثل أما والله أنبني الفتى كذاك قد حدثنيه قائما أو بعد أن حدثني تبسما. أويك هالراويك لو يبيشترك حديثك دي جرتها بوصفك بشيويك بقولك بعلمك دي جرتها جادليك لو مسلسل جواناني كواهن لصحيح مسلمة بعملية جاري وتيتي والله إني أحبك في الله الراوي دعا وشهمو وتيتي والله إني أحبك في الله بوقصية عندي كأربوبة عندي جار مسلسل بشي هبو بعمل هبو. قال مسلم رحمه الله حدثنا محمد بن عبد الله بن نمير حدثنا أبو خالد عن داود بن أبي هند عن النعمان بن سالم عن عمرو بن أوس قال حدثني عنبسة ابن أبي سفيان في مرضه الذي مات فيه بحديث يتسار إليه قال سمعت أم حبيبة تقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من صلى 12 ركعة في يوم وليلة بني له بهن بيتا في الجنة. أو حديثة شيء مسلسلة كل شيعته. قالت أم حبيبة فما تركتهن منذ سمعتموهن من رسول الله صلى الله عليه وسلم. عمله لو تيل بيغمر وبيستوم عليه الصلاة والسلام من ترك من كله. وقال عنبس بالراوي دعاء خدلتي فما تركتهن منذ سمعتهن من أم حبيبة لو اختيل أم حبيبة كخزاني بيغمر عليه الصلاة والسلام بيستوم وازم لينا هنا. وقال عمرو بن أوس ما تركتهن منذ سمعتهن من عنبسة بهمان شي وعمري كري أوسش كاتل عنبسة دي بيستي كاري بيدك. وقال النعمان بن سالم ما تركتهن منذ سمعتهن من عمرو بن أوس. قال أبو نعيم حدثنا أبو الجابية الفراء قال الشعبي إنا لسنا بالفقهاء ولكننا سمعنا الحديث فروينا ولكن الفقهاء من إذا علم عمل. فقيه شيء زانا عالم أو علم بيك كارب علمك دكا. وقال عبد الرحمن بن مهدي سمعت سفيان يقول ما بلغني عن رسول الله صلى الله عليه وسلم حديث قط إلا عملت به ولو مرة. دفرمي سفيان ضله سفياني ثوري ضله هيك وقت يغني البيغمبر عليه الصلاة والسلام حديثكم بيستبي إلا كارم بيكردوه اگر بو یک جارێکش بێر ئیشم پێ کردووە یعنی وتێتی ئەم شتە سنەتە بۆ یەک جارێکش بێ کردومە. وقال الإمام أحمد ما كتبت حديثا إلا وقد عملت به. الإمام أحمد برو مسندەکەی بخوێنێت چ حەدیثی تایە دەفەرمێ هەر حەدیثێکم وەرگرت بێ إلا كارم پێ کردووە. حتى مر بي أن النبي صلى الله عليه وسلم احتجم وأعطى أبا طيبة دينارا فأعطيت الحجام دينارا حين احتجمت. دينار أعطوني زورة باشا زور يعني مبلغي إزقار زورة بلام كانت بينيك بيغمر صلى الله عليه وسلم حديثك ورقري كحجامي كردوة ديناريش أعطوني دعوة بكابراي حجام أو كحجامي بو كردوة. إمام أحمد فرمي بويك وحد سجى بجاكم من جدمي بالضبط أهابكم ضل ديناركم دعوة بي
دیناری چاڵتونی زۆرە بەڵام بۆ ئەوەی کە حەدیسەکە جێبەجێ بکات داوێتی. وقال أبو الشيخ الأصبهاني في شأن كتابه ثواب الأعمال ما عملت فيه حديثا إلا بعد أن استعملته. فالمهيار حديثك من نسيبه بيشوي نسيبه مو كارم بي كردوه إيشم بي كردوه دبي وابت خطيبي واش هبو لم سر دمشق الحمد لله خلق زورن خواهي قولوا مهربان توفيق عنده يعني إمام خطيب أبو خومي وتو تويتي بيشوي كوا خطبة بخن مولا سر جمعة من نزم كاري بيكم ئیشەکەم بۆ خۆتبێ هەرچیتیان وسراوەتەوە کە بە خەڵک ناڵێم ئەچم بۆ خۆم پێشەوە هەمووی عەمەلی جێبەجێەکەم بەکردەوە ئەنجا چمە سەر مینبەر خوتبەکە خوێنمەوە خوای گەورە و میهرەبان تەوفیقی کە. وقال وكيع كنا نستعين على حفظ الحديث بالعمل به. أما هي إيش كلا الرجانيك هو علم الله يليته تو علم بمينة ولات بركاري بيبكا أو هيك كلو هو كارانيك هو علم الله يليته قرآن لبر أمينته لذاكرته أمينته حديثة لحفظ ذاكرته أمينته وقتك كاري بيبكي إيش بيبكي. وقال سفيان بن عيينة من عمل بما يعلم كفى ما لم يعلم. ضل أجر تو أون دت بيبي ككاري بيبكي يتر أو بارد لسرلا شو لو علم زان سوزان ياريني كوابيد نجيشتو يعني تو حتى أو رجش كامري كان حول بدي هشتا ناقيت أولاي ناقيت أو سريع علم بلام ضليتو ما دام أون ديك بيد جيشتو كانت بيكردوا أو كان يدرش كانت بيستوا دست نكوتو زرري نابي بوت جشي نابي بوت. وقال عمر بن عبد العزيز إنما قصر بنا عن علم ما جهلنا تقصيرنا في العمل بما علمنا. عمر يقول عبد العزيز ما شبره أو خليفة عادلة ضلي إيه مكاتي هندي علم هينا مان بيستوا ورمان نقرتوا ذنه كاركتيا هو كاركا أويك أو علمي لا من بوكار ما بيكردوا أو عمل كردنا بم علمي كوالا مانا وايلي كردين مشغولي كردين بوي كوا هندك علمي تري فير نبين وامشتيك إشكالي كي تدانيها. وقال الأعمش لم تفته التكبيرة الأولى قريبا من 70 سنة. وهذا الأعمش أعماش يشكل زانا قوركاني علمي حديث ضلين زيكي حفتا صال تكبير إحرامي لدزنة شوان بيعوا كما قال وكيع. وقال ابن حبان العاقل لا يبيع حظ آخرته بما قصد في العلم لما ينال من حطام هذه الدنيا لأن العلم ليس القصد فيه نفسه دون غيره لأن المبتغي من الأشياء كلها نفعها لا نفسها والعلم والنفس العلم شيئان فمن أغض عن نفعه لم ينتفع بنفسه وكان كالذي يأكل والعلم له أول وآخر. وقال ابن الجوزي لقيت مشايخ أحوالهم مختلفة يتفاوتون في مقاديرهم في العلم وكان أنفعهم لي في صحبته العامل منهم بعلمه وإن كان غيره أعلم منه. الأنبياء رحليان كردو سفريان كردو جورا ودودو سيسيو بيكوبونا دلي ابن جوزي دلي أوان ديك واستفادة كردو لعالمك كإيشي بعلمك كردو أوان دل عالمك تد استفادة من كردو كلامش علمي زياتر بوا باشا يعني إمكان هي دو عالم نيش كان بو علمي كلاتي عملي زياتري بيبقى جاء أويان زياتر جاقيد الخوشي وجاقيد وإيك إنسان لين الزيق بيته. وقال الخطيب البغدادي والعلم يراد للعمل تبو علم فيري بو كل دوي بيبكيت أقر بو غيري أو بفير نبي باشترى شكو بيته وبان بسرته. كما العمل يراد للنجاة أي بو تشكر دواكي بو نجاة به لا أقريد وزخ لعقوبي خواي قورو مهربان لمشقة قيامة. فإذا كان العلم قاصرا على العمل كان العلم كلا على العالم. جاء قربيته هركس علمكي وايلينكا كردوي بيبكا أو علم دبيت بلايك بسري ودبيت حجيق لبشتي وبالي بيون أبرو أقريد وزخ. ونعوذ بالله من علم عاد كلا وأورث ذلا وصار في رقبة صاحبه غلا. وقال الشيخ الإسلام ابن تيمية أشد الناس عذابا يوم القيامة عالم
لم ينفعه الله بعلمه فذنبه من جنس ذنب اليهود. باشا يعني عالمك كإيش بعلمكي ناكا خوي شبهاندو خوي تشواندو بچێ بە یەهود چونکە ئەوانەیان زانێ حەق کامەیە بەڵام کاریان پێ ناکرد. باشە برا خوای گەورەش غەزەبی لێگردن غير المغضوب عليهم. من المغضوب عليهم؟ اليهود. باشە برا چونکە حەقیانە ناسی يعرفونه كما يعرفون أبناءهم کەچی کردەوەشیان پێ ناکرد. بۆیە خوای گەورە و میهرەبان زەمیانەکا لە قورئانە أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. ويقول زمانك. وقال أبو زكريا من النحاس الدمشقي فالعالم إذا خالف علمه عمله وكذب فعله قوله كان ممقوتا في الأرض والسماء مضلة لمن رام به الاقتداء. اگر عالمك قول و فعلي علم و عملكي بيشوانيك بن وقصو كردوكاني دش بيك بن أو كسشي بغضاء بمعنى كلمة لا أرزو آسمان. وإذا أمر بغير ما يعمل مجت الأسماع لكلامه. يعني زور زاري كابرات تعقدت نيجو اللي بقريت بونا خطيبك خطبة خوانتوا خەڵکێکی زۆر لێ بێزار و بێتاقەتن تاقەتیان هەر خواخۆیان ئەم کابرایە بەس خوتبەکەی تەواوکە بۆچی چونکە ئیشی پێ ناکات کار بە عیلمەکەی ناکات ئەوەی کە دەیڵێ ئیشی پێ ناکە. وزالت من القلوب مكانته كما قال مالك بن دينار إن العالم إذا لم يعمل بعلمه تزل موعظته عن القلوب كما يزل القطر من الصفا. الله ئەگەر بێت و کەسێک کە عیلمی پێ بێ و خۆی کردەوەی پێ نەکا چۆن ئاوێک کە کەوێتە سەر بەردێک بۆ خۆی شۆڕە بێتە خوارەوە ناچێتە نایەوە دەفەرمێ ئەو قسەی ئاوهایە دەچێتە سەر دڵەکان بەڵام ئەو دڵە کەپز بۆ وەری ناگرێت ئەو قسانە وەرناگرێت و خەڵکیش ئیستیفادەی لێ ناکات. بۆیە برایان ئەمە بابێکی زۆر زۆر مهم و گرنگە کارکردن بە عیلم مەطلب و مەقسەدێکی زۆر زۆر سەرەکیە لە تەڵەبی عیلم. پێویستە طالبی عیلم بە هیچ شێوەیەک لە شێوەکان ئەم بابە غافڵ نەکاو لێ بێ ئاگا نەبێت ئەوەندی کە دەیخوێنێ خۆی لێ فێر بکە بەڵکو بێتە هۆی نەجاتی لە دنیا و قیامەتە. وصلى الله وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين. بارك الله فيكم.